وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله. كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا غفرانك ربنا غفرانك ربنا وإليك المصير. الله
آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. ما شاء الله ما شاء الله. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. الله. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا فانصرنا على القوم الكافرين. الله أكبر. بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى
ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى صدق الله العظيم. ما شاء الله ما شاء الله. أحسنت أحسنت، جزاكم الله. बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। आज की इस बाबरकत महफिल में कायदे मिल्लत इस्लामिया हज़रत मौलाना फजलुर रहमान साहब की क़ियादत में आने वाले तमाम हज़रात उलमाए किराम को खुशामदीद कहते हैं कि आज की अल्हम्दुलिल्लाह ये बाबरकत रूहानी कुरानी महफिल कि जो हमारे मेहमान मुकर्रम जो मिस्र से यहाँ तशरीफ़ लाए, उन्होंने अपनी लहन दाऊदी में अल्हम्दुलिल्लाह भी आप हज़रात के सामने कुरान की तिलावत फरमाई। अब कायदे मोहतरम जमीयत उलमाए इस्लाम के लोगों की शीर जो है वो मेहमान गिरामी को पेश कर रहे हैं। ये वो यादगार लम्हात हैं। ओके ओके ये वो यादगार लम्हात हैं जो इंशाअल्लाह यकीनन हमारे मेहमान गिरामी के लिए भी यादगार रहेंगे। अब बिला ताखीर मैं कायदे मोहतरम हजरत मौलाना फजलुर रहमान साहब को दावत देता हूँ कि वो अपने नसाइह इल्मिया से हम सब को महसूस फरमाए। जनाब कायदे मोहतरम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। نيابة عن الأحبة وعن الأصدقاء وعن العلماء الحاضرين في هذا المجتمع، أرحب من أعماق قلوبنا
ترحيب حارة للضيف المكرم والضيف المكرم أسعدنا بزيارته ونور أجواء باكستان بوجوده المبارك وشرف أراضي باكستان بقدومهم الميمون. نشكرهم شكرا جزيلا. میرے محترم دوستو، ہمارے مہمان مکرم جو مصر سے تشریف لائے ہیں اور کسی زمانے میں جس طرح مصر کے مائع ناز قرہ جیسے شیخ محمود خلیل الحصری، شیخ عبد الباسط عبد الصمد، شیخ المنشاوی، شیخ مصطفیٰ اسماعیل اور اس پائے کے قرہ گزرے ہیں، آج اس وقت جناب محمود شہاب انور صاحب اس وقت کے انہی کی یاد دلاتے ہیں. ان کی تشریف آوری ظاہر ہے کہ ان کی نسبت قرآن کریم سے ہے اور پاکستان کی فضاؤں میں ان کی تلاوت سے یقیناً ہماری نئی نسل میں قرآن سے وابستگی کا ایک ماحول پیدا ہوگا. قرآن کو پڑھنے، تجوید کے ساتھ پڑھنے، قواعد و ضوابط کے ساتھ پڑھنے، اچھی ادا کے ساتھ ادا کرنے کی طرف لوگ متوجہ ہوں گے، نوجوان متوجہ ہوں گے، اور اس کی ضرورت ہمارے علماء کرام کو بھی. تو ظاہر ہے کہ ان کی یہ تشریف آوری اس حوالے سے ہماری نئی نسل کو اس طرف متوجہ کرے گی. اللہ کرے کہ ان کا یہ سفر اس حوالے سے باثمر ثابت ہو، بابرکت ثابت ہو. اور ظاہر ہے کہ قرآن کریم امت مسلمہ کے درمیان ایک قدر مشترک ہے. قرہ حضرات جب ایک دوسرے کے ممالک میں جاتے ہیں تو امت کے درمیان رابطے کا اعلیٰ ترین ذریعہ قرآن کے علاوہ اور کیا ہو سکتا ہے. تو وہ اس فرض کو بھی سر انجام دے رہے ہیں کہ مصر سے لے کر پاکستان بر صغیر تک مسلمانوں میں ایک رب پیدا کرنا، ایک امت کا احساس دلانا کہ ہم ایک امت ہیں. مصر کے لوگ بود و باش کے لحاظ سے شاید ہم سے ذرا مختلف، اپنی تہذیب و تمدن کے لحاظ سے کچھ ہم سے مختلف، لیکن جو ایمانی رشتہ ہے اور قرآن کے حوالے سے جو رشتہ ہے یہ وہ حبل العظیم ہے، یہ وہ عروہ وثقی ہے کہ جو ٹوٹتا نہیں ہے، کٹتا نہیں ہے، اور جو اس رسی سے وابستہ ہو گیا وہ بیڑا پار کر گیا، وہ کامیاب ہو گیا. تو اللہ تعالیٰ ان کی تشریف آوری کو مبارک فرمائے. ہم ان کے شکر گزار ہیں اور کل بھی انشاءاللہ یہاں